بچار زی من شمارا وانینتا بیتا is am are، is am are as a state۔ Is am are من کنٹریکشن بھی شمارا وانینتگا۔ از من شمارا چے گوشتا؟ واحد سبجیکٹ واسطہ استعمال بی۔ واحد سبجیکٹ کجام ہے انگلش توکا؟ He, she, it, this, that, name. یک مردمی نام ہے، او واحد۔ جمع سبجیکٹ کجام ہے؟ We, they, these, those, you. یا نیمز بھی۔ یا وہ دو چیز بھی با، اینڈ میں اینڈ لگتا بھی۔ آ بھی جمع تصور کرنے۔ جمع میں کہ یکا چہ گیش۔ اگر سبجیکٹ من شمارا گوشتا واحد بہ بی از لگی، سبجیکٹ جمع بی آر لگی۔ و ایم کیا نو لگی؟ آئی ایم نو لگی۔ اے پریزنٹ اسٹیٹ ءِ دومی حصہ ایں۔ پریزنٹ اسٹیٹ جو وانگی، آئی ءِ پارٹ 2 بھی لیسن ایں۔ پارٹ 1 من شمارا زی وانینتا، پارٹ 2 مرچی وانینگا۔ بچے چیز شما درو ونتگاں، شما اشتمی تک اتکا رستگے، من سرپد باں کہ شما درستیں ورڈ ساریا دیتا ما ونتا باں، ٹھیک ہے نا؟ نی ادا پہلا جملہ ہے، من وانگاں، شما اشی ٹرانسلیٹ من بکنے۔ بچا، I'm cold, can you close the window please? اشی معنی چے بیت کا بلوچی توکا؟ I'm cold، منا سردی کنگی۔ Can you close the window please? تو دروازگا بند کت کنے۔ چہ کین اتکا، کین من شمارا وانینتا بیتا، کین کجا لگی؟ باید موڈل ورب، کین کجا لگی؟ کر سکنا۔ بلوچی چے؟ کت کنے۔ یک کارے کہ اگر تو کت کنے، تو ادا کین جنے۔ ادا کین انٹروگیٹو توکا اتکا، سوالیا۔ نی آ گوشی I'm cold، منا سردی بیگی۔ Can you close the window please? تو دروازگا بند، دریگا بند کت کنے۔ ونڈو دریگا گوشاں، ڈور دروازگا گوشاں۔ منا سردی بیگی، چے تو دروازگا بند کت کنے؟ کین کہ لگی تو ایک can talks about ability of doing something. کسی کجام کارے ایبل بی کت کن، آدم کین جنے۔ ٹھیک ہے؟ پہلا جملہ۔ دومی، I'm 14 and my sister is 18. اشی معنی چی ہے؟ بچہ آئی ہم ایم لگے، my sister یک کسے از لگے۔ واحد ہے۔ واحد ہم یک شے از لگے۔ ٹھیک ہے نا؟ I'm 14 منا 14 سال ہے، and my sister is 18، منی سسٹر 18 سال ہے۔ ہرچ عمر بھی شما ہمارا طرفا نمبر چینج کت کنے۔ ٹھیک ہے نا؟ My sister شما برات بھی، مائی برادر گوشت کت کنے۔ ٹھیک ہے۔ My brother is very tall. اشی معنی چی؟ And he is a policeman. بچے تو my brother ہی پمیشکا ادا ہی استعمال بیتا۔ ہی چی ہے؟ پروناؤن۔ اگر my sister بیتی تو ما پروناؤن چی استعمال کتگو؟ شی استعمال کتگو۔ ادا ویری ٹال، ٹال چی ہے؟ ٹال as a part of speech. Adjective. Very? Adverb. Very good. My brother is very tall. منا منی برات باز لمبوے۔ And he is a policeman. گڑا اینڈ چی ہے؟ چیا؟ کنجکشن ہے، چیا کنجکشن ہے؟ دو جملہ۔ بچے دو بیان اور کنگے۔ جملہ ہمیں کہ بیان مکمل ہوئی۔ یک بیان یہ ہے کہ my brother is very tall، منی برات باز لمبوے۔ He is a policeman، آ یک پولیس والا۔ اے دوئیں جملہ یاں اور کنگی، یک فل اسٹاپ بنائینگی۔ جملہ ہے at the end of the sentence full stop کہتے ہیں، ٹھیک ہے نا؟ پمیشکا ایک کہتے ہیں اینڈ کنجکشن ہے۔ ویری گڈ۔ دیم ارے، John is afraid of dogs. جان، جان جگہ نام شما وتی بھی استعمال کت کنے۔ ٹھیک ہے نا؟ John is afraid of dogs. اشی معنی چی ہے؟ کچکانی کرا چہ ترسی۔ پمیشکا جمع اتکا چہ کچکانی کرا چہ، یک کچکی ہے نا، درستی کچکانی کرا۔ John is afraid of dogs. جان کچکاں چہ ترسی۔ But I'm not afraid of dogs. من نہ ترساں۔ افریڈ آف من خوف زدہ ہونا ترس۔ یعنی بٹ چی ہے؟ بٹ کی کنجکشن چی ہے؟ دو بیان ہو رہی۔ پہلا بیان یہ کہ جان کچکانی کرا ترسی، دومی ایک بیان یہ کہ من کچکاں چہ نہ ترساں۔ اے کنجکشن ہے۔ سیمی نیکسٹ جملہ ہے ہمارا۔ It's 10 o'clock. It's contraction ہے، کجامی کنٹریکشن ہے؟ It's? It is. It's 10 o'clock. اشی معنی چی ہے؟ You are late. ادا کنٹریکشن استعمال نہ ہوتا، کاما استعمال ہوتا۔ دو بیان کاما استعمال ہوتا۔ It's 10 o'clock, you are late. ادا ما فل اسٹاپ بھی استعمال کت کنیں۔ کسے 10 بج بیتا۔ اشی معنی چی؟ It's 10 o'clock معنی 10 بج بیتا۔ You are late معنی؟ بچکانی سرا چہ آواز نہیں آئے گی، بچکانی سرا سمجھا نہیں اتکا چے۔ شمئے گڑا آواز نہیں آئے گی۔ چلو ٹھیک ہے، سردی ہے تو شما سردی سٹارٹ ہے، ٹھیک ہے۔ Keys are on the table. اشی معنی چی ایں؟ کیز۔ اگر ادا کی بیتیں، گڑا مدد از جتگو۔ آر کیز ایں۔ کیز چی ایں؟ مئے سبجیکٹ جمع ایں۔ Keys are on the table. معنی کیز ٹیبل سرا ایر ایں۔ چار جملہ ایں۔ Zainab isn't interested in politics. اشی معنی چی ایں؟ اچھا، زینب یک کسے، پمشکا ما چیتا ازنٹ۔ ازنٹ کئی کنٹریکشن ایں؟ Is not. Isn't کئی کنٹریکشن ایں؟ Is not. زینب یک کسے، پمشکا ما از جتا۔ اگر وی بیتیں، وی ہم گڑا ما چے جنیں؟ آر، چیا کہ وی معنی ما درو، ہم۔ وی جمع، یو بیتیں، یو ہم ما چے جنیں؟ آر۔ آئی ہم ما چے جنیں؟ ہی ہم ما چے جنیں؟ شی ہم ما چے جنیں؟ دس ہم ما چے جنیں؟ دس، دس۔ دس ہم وز دس یکے نا، دیز آبا، دیز بازیں۔ دس ہم ما چے جنیں؟ دیز ہم ما چے جنیں؟ دوز ہم ما چے جنیں؟ Very good. دس ہم بچنی زینب یک کسے۔ زینب یک کسے پمشکا۔ زینب انٹرسٹ معنی تا کسے دلچسپی داری سیاست توکا۔ But she is interested, Zainab isn't interested in politics. اشی معنی چی ایں؟ دلچسپی نداری، ناکاری، نیگیٹو سینس توکا گپیں، انکار کنگی، مطلب نوٹ لگی تھی۔ زینب پالیٹکس توکا دلچسپی نداری، but she is interested in music. آ چی توکا انٹرسٹ داری؟ بٹ چی ایں مئے؟ کنجنکشن۔ دو جملہ جوائن کت۔ ٹھیک ہے۔ It's sunny today. معنی؟ مرچی روتاب ایں، روچ درتکا۔ مطلب کسے کلاؤڈی نے، جمبری نے، مرچی روچ درتکا، مرچی روتاب ایں۔ But it isn't warm today. معنی؟ گرمی نے۔ اچھا، ازنٹ کنٹریکشن ایں، کئی کنٹریکشن ایں؟ Is not ایں۔ مئے lesson is, am, are as a state ایں۔ انگا ایشانی توکا ورب نیتکا، ٹھیک ہے نا؟ ورب دیم لیسن ءَ روان ایں کہ از، ایم، آر ہم ورب چطور لگی۔ ٹھیک ہے، نی ادا لہتے کنٹریکشن ایں۔ ایشی ما چے وانیں؟ دیٹس۔ کئی کنٹریکشن ایں؟ ایشی ما چے وانیں؟ دیئرز۔ کئی کنٹریکشن ایں؟ ایشی ما چے وانیں؟ کئی کنٹریکشن ایں؟ ایشی ایئرز یور کی۔ ایئرز یور کی۔ معنی؟ اے تئی چابیاں، اے تئی چابیاں۔ ایئرز یور کی۔ یک چابی بی ما کی کنی۔ اگر چابی باز با ما چے کنی؟ کیز۔ مطلب کی چین توکا چابی باز با اور کیز کنی۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ Look, there's Aslam. اشی معنی چے بیتکا؟ بچار اسلم ایں۔ اگر شما قسم کلاس فیلو ایں، اسلم ایں، شاہ انسانی ایں، انسان ایں، آئے گا بھی شما بچار اسلم ایں، آ اسلم ایں، بچار آ اسلم ایں۔ اچھا، that's very kind of you. تئی باز باز۔ That is a contraction. That's, that is a contraction. There's, there is a contraction. Here's, here is a contraction. سمجھ آتکگا؟ از، ایم، are clear as a state? نی ما دیمترا ایشی ایکسرسائز جو بک ءَ اتکگا، ہما ایکسرسائز شماری حل کنتے۔